درود و پیام نوبتی با بینندگان و مخلصان یوتیوب کانال SSSR TV. امروز روز سوم برگزاری فورم بین المللی اقتصادی پتربورگ است که در اینجا طوری که گفتیم از 140 دولت دنیا بیش از 18,000 کارشناسان، کاردانان، صاحب ملکان و دولت مردان اشتراک میکنند و شرطنامه‌های ویژه میان هم امضا میکنند. متاسفانه طور در اینجا کارشناسان یا خود اکسپرت های بین المللی قید میکنند تاجیکستان خیلی در این گفتشنود ها شرکت ضعیف دارد، تقریبا که ندارد. ضمناً الکسی فامین کارشناس بین المللی روسیه که زاده و پرورده دوشنبه عزیز است در این خصوص با ما صحبت کرد. نظری او همچون کارشناس و نیز همچون وطنداره که تا امروز تاجیکستان را دوست می‌دارد، چون همه روس‌هایی که در تاجیکستان زندگانی می‌کردند و امروز در روسیه هستند آنها نیز تاجیکستان را دوست می‌دارند و با ما مخلصی میکنند، ما را طرفداری میکنند، جانبداری میکنند. او با ما اظهار نظر کرد که متاسفانه در برابر دیگر کشورهای قاره آسیای میانه به مثل قرقیزستان که خیلی فعال است و قزاقستان که فعال است و ازبکستان است که فعال میگردد، تاجیکستان شرکت خیلی کم دارد، تقریبا که در این گفتگوها اشتراک نمیکنند. دیالوگ های اقتصادی و بین دولتی که حاضر بسته میشوند و روسیه امروز مجبور است که رو جانب آسیای مرکزی بیارد و دوستان نوی خود را به همکاری دعوت کند. این کارشناس میگوید که در اینجا تاجیکستان خیلی سست و کم به نظر میرسد. بیاید ببینیم که الکسی فامین چی گفت. من فکر میکنم که به ترجمان هم شما بفهمید، چون که زبان روسی زبان دومی بین دولتی است، زبان دومی بین المللی در تاجیکستان است. И хотел бы сказать несколько слов о форуме данном, Питерском международном экономическом форуме, проходящем в этом году. Этот форум, как всегда, собрал много желающих здесь посетить, было около 139 стран находится здесь. Хотелось бы сказать, что из года в год программа форума, его направления все больше направляются в сторону Центральной Азии, вообще на восток, на Азию. И уже, допустим, уже несколько лет, в течение 3 лет здесь существуют целые секции со странами Средней Азии, где обсуждаются бизнес-диалоги, такие как бизнес-диалог Россия-Кыргызстан, Россия-Казахстан. Поднимаются о них актуальные проблемы, обсуждаются вопросы инвестиций, логистики, совместных проектов. Но, к сожалению, вот за эти несколько лет, когда вот страны, такие как, опять же, подчеркну, Казахстан, Кыргызстан, участвуют в этих мероприятиях, к сожалению, сейчас нет бизнес-диалога Россия-Таджикистан, в котором также можно было бы обсуждать инвестиции, взаимную помощь друг другу, взаимные какие-то экономические проекты. Но, как говорится, все в будущем, и надеюсь, что на следующем форуме такой бизнес-диалог появится. А как вы думаете, почему вот нет таких диалогов между Таджикистаном, Россией и Узбекистаном? Ну, я думаю, допустим, с Узбекистаном сейчас Россия очень активно налаживает связи в последнее время. И, наверное, какие-то моменты только проговариваются в этом отношении с Узбекистаном. Но я тоже полагаю, что вскоре он появится, такой бизнес-диалог на этом форуме. А вот с Таджикистаном тоже для меня остается, допустим, лично для меня остается вопросом, почему Таджикистан не принимает в широком смысле участие в данном форуме, и не приносит сюда как бы свои идеи, свои проекты, обсуждение каких-то насущных для него вопросов, потому что это очень хорошая площадка не только для обсуждения, но и для поиска контактов и для решения каких-то проблем. Как-то так. و اما در موردی که الکسی فامین کارشناس بین المللی روسی که زاده تاجیکستان است و در روسیه فعالیت دارد میگوید که تاجیکستان فعالیتش کم نظر است در این
محفل در این فوروم محمد سرخوف نماینده تاجیکستان در این فوروم بر دیگر نظر است. محمد سرخوف رئیس شورای همکاری تاجیکستان و روسیه. ما روز سیوم است که در فوروم اقتصادی سنت پترزبورگ در شهر سنت پترزبورگ اشتراک داریم. فوروم خیلی با خوبی گذشته ایستاده است. مقصد اساسی این فوروم این چندین سال باز گذشته است از شهر تاریخی سنت پترزبورگ، یعنی که مرکز فرهنگی سنت پترزبورگ گذشته ایستاده است. اصلا مقصد اساسی این فوروم شرکت‌های خارجی و داخلی در این فوروم است و بسیارتر همکاری‌های بین دولت‌ها هم در همکاری‌های اقتصادی هم فرهنگی و بعد نماینده‌های شرکت‌های بزرگی هم روسیه هم از دولت‌های خارجی اشتراک می‌کنند و در این فوروم اونا میتونن که مسائل اقتصادی را دیده برآیند و یعنی که با قراردادها امضا نمایند و با شرکت‌های دیگر خارجی، یعنی که هم سرمایه‌گذارا هم دیگر دولت‌های بزرگ و تمام دولت‌هایی که میتونن اشتراک کنند و در یعنی که فعالیت کنند نو با شرکت‌ها و با دولت‌های دیگر یعنی قراردادها امضا کنند. در اینجا نمایندگی تاجیکستان و کمتر احساس کرده می شود، یعنی که چگونه است حاضر فعالیت گروه کاری تاجیکستان در این گروه کاری تاجیکستان هم شرکت دارند در مسائل میگراتسیا، مسائل اقتصادی، مسائل خیلی مهمی صحتی عامه بسیار شرکت دارند و این شاید که از این خاطر که بسیاری شرکت‌های کلانترین دنیا که اشتراک دارند از شاید از شرکت‌های تاجیکستان هم باید در این فوروم همکاری کنند و برای هم از دیگر دولت‌ها و هم از روسیه برای سرمایه گذاری در دولت ما و هم برای قرارداد با دیگر شرکت‌های خارجی و روسی فکر کنم که بسیار مهم است این برای ما شرکت کردن در این فوروم. اصلا هر فوروم هر یک مسئله که میشه برای فهمیدن تجربه دیگر دولت‌ها برای سرمایه گذاری و برای سرمایه گذاری دیگر دولت‌ها را آموختن و طرز سرمایه گذاریش آموختن و طرز هم اقتصادی هم فرهنگی هم علمی در اینجا همه این قسمت‌ها یعنی که مهمه بسیار مهمه. من نمیتونم یک سوال از شما نکنم بعد از اون که مثلا اون فاجعه‌ای که در کراکو سیتی شد و شما همچون یک نماینده مسئول هستید، حاضر وضعیت مهاجران و برخوردی مردم و مقامات با تاجیکان چگونه است در روسیه؟ به هر حال بعد این فاجعه یک ذره به مردم ما اصلا با مهاجرای ما با تمام همه فرق ندارد. مهاجرای ما با مردم ما یک ذره این خیلی بسیار ضرر جدی رساند و در همین مورد تاجیکانی که در روسیه وظیفه دارند، منصب دارند و در اینجا شرکت ها را نمایندگی میکنند، معرفی میکنند، آنها نیز با ما گفتند که نمیتوانند نمایندگی تاجیکستان را در اینجا پیدا کنند و با آنها گفتگو کنند، دیالوگ پیش ببرند و شرطنامه ها ببندند. خب ببینیم که این جوانان چی میگویند. جمهوری نجیب‌الله رهبر شعبه کار و فعالیت با خاورمیانه و آفریقا مرکز سیاست روسی. امروز ما در این فورم بزرگ که در سنت پترزبورگ جا گرفته است بیشتر با دوستان و رفیقان و همکارانی از خاورمیانه از آفریقا کار فعالیت داریم، با اونا جلسه و گفتگوی زیاد داریم و تلاششان داریم که شرکت‌های روسی که میخواهند با این کشورها کار فعالیت خود داشته باشند با اونها یک کمک خود را برسونند و باوری کامل در آن داریم که در این گونه معرکه‌ها و محفل‌ها شرکت‌ها میتونن با همدیگر خود رو بیشتر و بیشتر معرفی کرده و موفق شوند. تا همین ساعت تا همین روز یگان شرکت روسی یگان شرطنامه بستند و بله زیاده پس این کاری هر روزه ما از شرکت روسی یکم روز نه دیوم روز سالهای دراز با دولت‌های خاورمیانه از جمله با ایران
бо Иморот, бо Саудӣ, бо давлатҳои Африқо, бо Миср, бо Алжир ва дигар давлатҳо кор фаъолияти хуб дорад. Бо Тоҷикистон чӣ? аз ҷумла бо ширкатҳои тоҷикӣ ва ширкатҳои дигар давлатҳои Осиёи Миёна кор фаъолияти хуб дорад. Ба изофаи ин маркази мо дар ин давлатҳо аз ҷумла дар Тоҷикистон, дар Узбекистон, дар Қазоқистон, Қирғизистон намояндагии худро низ дорад ва намояндаҳои мо дар онҷо кор фаъолияти зиёд мекунанд дар ин маърифат. Ҳамин мушкилӣ нест, баръакс дар ин форум бештару бештар мешаванд шартнома байни давлатҳои мо. Саломат бошед. Делегат Новосибирской области Мухаммад Назаров. Представляем исследовательский центр, автономная некоммерческая организация Сибирское общество международных исследований. Занимаемся проблематикой региона Центральной Азии. Марат Мукомович. Марат Мукомович Сафаров, старший преподаватель, научный сотрудник Сибирского общества международных исследований в составе делегации правительства Новосибирской области на площадке МЭФ. Вы здесь связались с таджикской делегацией? Нет, официальной встречи, к сожалению, с ним не было. Мы ищем с ними контакты и заинтересованы в общении с ними, так как Таджикистан официально, к сожалению, нигде на площадках, на сессиях не был представлен. И неформальное обсуждение тоже, к сожалению, мы не смогли поймать. Вот. Поэтому мы, как преподаватели, в том числе кафедры международных отношений Новосибирского государственного университета экономики и управления, заинтересованы, так как мы исследуем регион Центральной Азии, и заинтересованы в межрегиональном сотрудничестве. В первую очередь с Таджикистаном, так как мы являемся еще и выходцами из Таджикистана. А почему, как вы думаете, почему Таджикистан не представлен? На самом деле для нас это большая загадка, потому что Кыргызская республика здесь, Республика Узбекистан, Республика Казахстан здесь, они очень активно работают, они привлекают инвесторов в республику. Несмотря на то, что эти государства, тем не менее Узбекистан побогаче республики, нам очень большой вопрос, на самом деле, для нас самим удивительно, что Таджикистан здесь не представлен. Мы уже третий день здесь, ищем контакты, потому что не только вопросы культурного, гуманитарного и научного сотрудничества, но вопросы экономического сотрудничества нам очень интересны.